وائس چانسلر جامعہ بلوچستان ملازمت ءِ وہد سرجم بوگ ءِ سرا عہدہ ءَ چہ دستکش کنگ بوتگ۔ پروفیسر ڈاکٹر زینب be be acting vice chancellor ءِ بستار ءَ تعینات کنگ بوتگ۔ پرماننٹ وائس چانسلر ءِ تعیناتی ءِ واستہ سرچ کمیٹی ءِ نام صوبائی کابینہ ءَ منظوری ءِ واستہ دیم دئیگ بوتگاں۔ پروفیسر ڈاکٹر ظہور احمد بازئی ءِ وائس چانسلر بیگ ءِ گمان انت۔ وائس چانسلر جامعہ بلوچستان ملازمت ءِ وہد سرجم بوگ ءِ سرا عہدہ ءَ چہ دستکش کنگ بوتگ۔ پروفیسر ڈاکٹر زینب be be acting vice chancellor ءِ بستار ءَ تعینات کنگ بوتگ۔ پرماننٹ وائس چانسلر ءِ تعیناتی ءِ واستہ سرچ کمیٹی ءِ نام صوبائی کابینہ ءَ منظوری ءِ واستہ دیم دئیگ بوتگاں۔ پروفیسر ڈاکٹر ظہور احمد بازئی ءِ وائس چانسلر بیگ ءِ گمان انت۔